ساليو à tous. الفيديو النهاردة هنكمل فيه حل الأسئلة التدريبات اليونت التانية unité 2 leçon 1 الدرس الأول من الوحدة التانية للصف الأول الثانوي. Allez commencer. نبدأ مع أول إكزرسيس عندنا في الكومبريهنسيون. نشوف التكست اللي قدامنا، الديالوج اللي قدامنا. أليس بتتكلم مع بريجيت. Qu'est-ce que c'est؟ ما هذا؟ C'est un portable japonais pour un anniversaire. Portable japonais موبايل pour un anniversaire علشان عيد ميلاد. Il est super. Pour qui؟ لمين الهدية؟ Pour ma copine du basket. لصديقتي أو لزميلتي في الباسكت. Comment elle s'appelle؟ اسمها إيه؟ Elle s'appelle Pauline. هي اسمها بولين. Il a quel âge؟ عندها كام سنة؟ Il a 16 ans. عندها 16 سنة. A plus اللي هي إلى اللقاء. الأسئلة عندنا Brigitte et Pauline sont طبعا هتكون deux copines لأن هي قالت إن هي pour بولين صديقتها في الباسكت، فيبقى هما deux copines. بولين عندها 13 ans ولا 15 ans ولا 14 ans ولا 16 ans. طبعا دي تبقى بتعتمد على ان احنا حافظين الارقام وبنعرف ازاي تتكتب، فطبعا هيبقى 16 ans. بولين بتحب باسكت، فوت، تنس، هاند. طبعا هي صديقتها فيه كانت كوبين دو باسكت، فاكيد هتبقى لو باسكت. Brigitte présente à Pauline un portable. Brigitte présente à Pauline un portable. بتقدم لها بورتابل موبايل برازيليان، انجلي، فرنسي، جابوني. طبعا هو في الجملة الأولانية كانت بتقول إن هو c'est un portable japonais. التكست اللي بعده التيتر بتاعه en classe، ولازم نبقى بنقرا دايما في الكومبريهنسيون نخلي بالنا من كل الديتيلز اللي موجودة. en classe في الفصل، وعندنا ميشيل ونيكولا بيتكلموا. Salut, ça va? Oui, ça va très bien. Qu'est-ce que c'est؟ ده إيه؟ C'est ma nouvelle trousse. My new pencil case. المقلمة بتاعتي الجديدة. Qu'est-ce qu'il y a dans la trousse؟ إيه اللي موجود في التروس؟ Il y a un crayon. موجود فيها قلم des couleurs، قلم ألوان. Un tube de colle. اللي هو الجلو، اللزق، الصمغ يعني. Des ciseaux gris. مقص لونه جري رمادي. Une gomme blanche. أستيكة لونها أبيض. 3 feutres. الفeutre اللي هي الألوان الفلوماستر. Tu as une règle؟ معاك رجل؟ Bien sûr, voilà ma règle rouge. طبعا وأهي الرجل rouge بتاعتي، المسطرة الروج بتاعتي اللي لونها أحمر. Nicolas a une règle. عنده مسطرة لونها إيه؟ بلانش ولا جريز ولا روج ولا روز؟ طبعا هي كانت روج. Le dialogue se passe. الديالوج بتاعنا دوت بيدور فين؟ طبعا en classe. Dans la trousse, il y a 3 gommes ولا 3 feutres ولا 3 tubes de colle ولا 3 crayons. لما هنرجع للتكست هنلاقي إن إحنا كان عندنا 3 feutres. ميشيل cherche كان بيدور على إيه؟ كان بيدور على une règle، عشان كده هو سأل على الرجل. التكست اللي بعده dialogue entre Mona et Sarah. Salut, qu'est-ce que c'est؟ إيه دوت؟ Salut, c'est un bracelet pour l'anniversaire de mon frère Ali. ده bracelet أو زي حظاظة، إنسيال، الكلام دوت pour l'anniversaire de mon frère Ali، علشان عيد ميلاد أخويا علي. Quel âge il a؟ عنده كام سنة؟ Il a 15 ans. C'est quand son anniversaire؟ إمتى عيد ميلاده؟ C'est le 9 octobre. عيد ميلاده يوم 9 أكتوبر. علي et Sarah copains ولا voisins ولا camarades ولا frères et sœurs؟ طبعا هو frères et sœurs. علي est né le تاريخ ميلاده إمتى؟ 9 أكتوبر. برافو. سارة عندها إيه يخص بور علي؟ فهي un bracelet اللي جابته له un bracelet بور علي. علي عنده كام سنة؟ 15 ans 16 ans 13 ans 14 ans. طبعا علي 15 ans. نروح للتكست اللي بعده dialogue entre Laura et Linda.
dialogue entre Laura et Linda. Bonjour, que cherches-tu? Que cherches-tu؟ يعني بتدوري على إيه؟ فبتقول ليندا je ne trouve pas mon sac à dos. Je ne trouve pas mon sac à dos. مش لاقية شنطة الظهر بتاعتي. Comment elle est? Comment elle اللي هي يعني عاملة ازاي؟ وصفها. Il est marron. لونها marron طبعا اللي هو البني. Dans le sac في الشنطة il y a 4 livres. في 4 كتب 5 cahiers 5 كراسات et une petite trousse ومقلمة صغيرة. Dans la trousse في المقلمة il y a une gomme rouge في أستيكة لونها أحمر 6 feutres 6 أقلام في الماستر et une règle verte ومسطرة لونها أخضر. Est-il grand? Est-il grand؟ طبعا السؤال هنا على السك لأن الإيل دي ماسكولا. Oui. فراحت قالت لها il est là هي هناك à côté de Stéphanie جنب ستيفاني. Merci. نشوف الكيستيون. La sac à dos est الساك à dos بتاعت ليندا كان لونها ايه؟ طبعا كان لونها مارون. Dans le sac il y a cahier. في الساك كان في عندنا كام كاييه؟ combien de cahiers؟ كان 5 cahiers 5 cahiers. Dans la trousse il y a جوه التروس كان في 2 gommes ولا 6 feutres ولا 2 règles ولا 3 gommes. طبعا هي كانت 6 feutres 6 ألوان في الماستر. Le sac à dos est à côté de le sac à dos est à côté de لقوا الشنطة جنب مين؟ كانت à côté de ستيفاني. نروح للتكست اللي بعده. Le prof et Rami. Un dialogue entre le prof et Rami. Que cherches-tu? بتدور على إيه؟ ما trousse مقلمتي. Qu'est-ce que tu as dans ta trousse? عندك إيه معاك إيه في المقلمة دي؟ J'ai un stylo معايا قلم جاف. Un crayon قلم رصاص. Des crayons de couleur أقلام خشب ألوان. Un taille-crayon براية. Et une gomme وأستيكة. Alors on cherche la trousse de Rami. So يلا ندور كلنا على مقلمة رامي. Monsieur, voilà la trousse de Rami. أهي مقلمة رامي. Elle est sous le banc. Elle est sous le banc تحت الديسك يعني de زياد. تحت الديسك بتاع زياد. Merci هاني. شكرا يا هاني. On cherche بنبحث عن إيه؟ la trousse طبعا de Rami. Ce document est الدوكيومنت اللي قدامنا دوت ميل ولا lettre ولا dialogue ولا article طبعا dialogue. Dans le document combien de personnes parlent كم حد بيتكلم؟ طبعا كان عندنا البروف ورامي وهاني. Alors ce sont 3 personnes. Dans la trousse il y a des crayons ولا des crayons de couleur ولا des stylos ولا des gommes. نخلي بالنا ان السؤال هنا اجاباته كلها في البلوريال فلازم اتاكد ان كانت الحاجات اللي موجوده جوه التروس دي بلوريال. طبعا الكريون هو كان معاه ان كريون واحد بس والجوم كان معاه une جوم واحده بس والستيلو كان ان ستيلو. alors ما ينفعش معايا غير دي كريون دي كولور. بكده خلصنا الجزئيه بتاعه الكومبريهنسيون وتابعوا الفيديو اللي بعده هيكون بنتكلم فيه على السيتواسيون. ميرسي. au revoir.